اپݨے حق سچ دی جنگ لڑدے پئے ہن، سرائیکی وسیب دی۔ اور انہاں دی شہادت میں انہاں کوں ݙینا، او شہید ہن، ہک جنگ لڑدے پئے ہن۔ اللہ پاک انہاں کوں جنت ݙیوے، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ساݙیاں دعائیں انہاں دے نال، انہاں دے جھنڈا ہݨ اساں چا کے پھردے پئے ہیں۔ تے سݨ گھنو تخت لاہور آلے، سݨ گھنو تخت لاہور آلے، گلاس پاݨی دا بھریج ڳئے۔ اگر رشید خان نہیں آیا تاں اساں تے بھرا آ ڳیا ہے۔ انشاءاللہ اپݨا حق گھن کے رہسوں۔ مولا کائنات دا فرمان ہے کہ اپݨے حق واسطے بھڑ ونڄو، لڑ ونڄو، مار جو، مریج ونڄو۔ ہݨ تک ٻہوں کھادے وے، ہݨ گلاس پاݨی تے ٻاہروں آ ڳئے وے، ہݨ سنبھل کے وا انشاءاللہ۔ ہݨ آ ڳئے اساں تہاݙے کنے کھسݨ اپݨا حق، انشاءاللہ کھس کے رہسوں اور کھس کے ݙکھیسوں انشاءاللہ۔ اللہ حافظ، السلام علیکم۔